ما شمارا درستاں چہ پیسر اے دیوان ءَ وش اتک گوشاں۔ اے دیوان ءِ جمینگ بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ کوہنیں وابے کہ ما ہما ٹائم ءَ کہ ادارہ جوڑ کتا، تو ما لوٹتا کہ وتی زگریں زیمر ءَ زندگ بداریں، بلوچی میوزک ءَ پروموٹ بکنیں، آئی ءَ دیما ببریں، یک رندے پدا زندگ بداریں۔ تو یقیناً اے کار ءَ نہ یک مردمے کت کن، نہ یک ادارہے تہنا ہما ڈولا کہ سے جہد ءَ بلوٹی کامیاب بیت۔ من یاد ایں، اولی برا کہ ما کیچ ءَ اتکیں تو اے، من چونا باز پشت ءَ روگ نہ لوٹاں کہ سنگت ءَ گیشتر مئے گپ گوشتگاں۔ آ زمانگ ءَ مئے گورا ادارہ نیست ءَ، بلوچی میوزک، بلوچی ساز و زیمر ءِ نام ءَ یک واٹس اپ گروپے ءَ کہ آئی ءِ نیمگ ءَ چہ ما سبزل سامگی ءِ شرپ ءَ یک دیوانے برجم داشت تو اے دیوان ءَ مارا تربت یونیورسٹی ءَ ڈاکٹر صبور صاحب نندوکے، اے سنگتاں کسے واجہ ہمارا کسے کمک کو۔ تو ہما کسے ساز و زیمل ءَ چہ رند ادارہ جوڑ بیتا۔ پدا کسے ما وتی وس و واکاں چو کہ بلوچی ءَ بتلے کہ گوشاں کیسگ پر رسینگ۔ ہرچی ءَ کسے مئے وس و واکا بیتا، مئے دست رستہ، ما وتی جہد و کوشش کتا۔ مئے مستریں جہد اے بیتا کہ بلوچی زگریں زیمر، زگریں زیمر ءَ چہ منی مول و مراد بلوچی اصیلی میوزک۔ اے گونڈیں مثالے من شمارا دیاں کہ ڈاکٹر بدل خان گوشی، یک رندے یک ریسرچرے، میوزک ءِ پٹ و پولکارے منی ہمراہی ءَ کئے کراچی ءَ کہ من بلوچی میوزک ءِ پٹ و پول کناں۔ غالباً اگر ما بے حال بباں انگریزے بی۔ تو آ گوشی کسے منا تو بلوچی میوزک ءَ گوشدارین داں کہ من میوزک ءِ بارہ ءَ بزاناں۔ گوشی ہمے شپا ملیر ءَ استاد نور محمد نورل ءِ پروگرام ءَ، گڑا ما وتی ہمراہی ءَ ہمودا برت۔ اے کہ گوشدارگ ءَ لگے، من گوشی بلوچی میوزک نہ ایں۔ آئی کہ ما شوہاز کنگا آ نہ ایں۔ اے ہندی شاستری میوزک ایں، منا کسے بلوچی میوزک گوشدارگ لوٹی، من ہمودا ببر۔ گڑا گوشی ما پہلوان و زیمرکارانی کرا کہ مرد گوشی بلوچی اصیل میوزک ہمشیں کہ سک کوہن ایں۔ تو مئے ادارہ ءِ مول و مراد ہمشیں کہ ما وتی زگریں زیمرا، اصیلیں زیمرا زندگ بداریں۔ ہمے واسطہ مئے ہر وہدا کسے جہد بیتا کہ ما زہیریگ گوشاں، پہلواناں، اے وڑیں مردماں دیم بیاریں۔ دومی کسے ما جدید میوزک ءِ کسے بگیریا یا مخالفتا نہ ایں، بلکہ مرچی کہ مئے دیوان ءِ سازگر کہ کایاں، آئی توکا مئے ورنائیں نودربر و نوکیں گشندہ گیشتر ما زرتگاں۔ آ دگہ گپے کہ لہتے ءَ بہر نہ زرتہ، بلے ما گیشتریں نام ہمے کتگ کہ ورنائیں گشندہ بیایاں۔ مئے دزبندی ایش ایں کہ مئے کہ نوکیں زیمرکاراں آ کوہنیں بلوچی زگریں زیمرا گوں نوکیں زیمرا ہمگرنچ بکناں، وتی جند ءِ کسے زیمرا نوکیں رنگ بدیاں۔ گڑا کسے باز خوبصورت بی و جوانیں رنگے کاں۔ تو منی کسے دومی دزبندی گوں ادے کسے تربت یونیورسٹی واجہ طاہر حکیم صاحب و ادے واجہ نندوکاں، صادق صبا، ایشی کہ مئے کسے زیمر نیمگا پولکاری کم ایں۔ ما یک تاکی چاپ کنگا ایں وتی ادارہ نیمگا، تاکبند زیمر۔ چونکہ ما نبشتہ کاریں، مئے مقصد ایش کہ بلوچی میوزک نبشتہی رنگا ریکارڈ بیت۔ تو ما گوشیں کسے آ وتی اسٹوڈنٹانا گیشتر اے بی ایس یا کسے ایم اے لیول یا پی ایچ ڈی و ایم فل، تو ہرچی کہ مقالہ یا کسے تھیسزاں یا کسے پٹ و پولی نبشتانکاں، تو آ زیمر بنگپا کہ ای بنگپ انچینا کہ دست جنگ نہ بیتگاں۔ بازیں کسے انگا بنگپ پشکپتگاں، تو اے نیمگا کسے زیادہ توجہ بدنت کہ مئے میوزک کسے نبشتہی رنگا بے۔ ما کوشش کنگا ایں مئے کسے تاکبند سہ ماہی زیمر کہ ہر سہ ماہ ءِ سرا کسے مسلسل چاپ بیگا ایں، آئی توکا مئے جہد ہمشی کسے مئے میوزک دنیا ءِ کسے میوزک ءِ ہر کڑیا کسے ما دست بجنیں، مارا ہزارانی کتاب دست کپاں۔ بلے مئے کسے میوزک ءِ پڑا کسے ہچ وڑیں ریسرچے نہ بیتا، نوکی کسے ہمشی کام کپتا۔ مئے مستریں مقصد اش کہ ریسرچ بہ بی، پٹ و پول ءِ صورت ءَ کسے مئے میوزک کسے نبشتہی دروشم ءَ دیما بہ۔ و دیمترا کسے انچو کہ مئے گوست ءِ سنگتاں گپ جتا، ما وتی کسے دیمتر ءِ یک و دو کسے مراگشانی بارہ شما سرپدی دیاں و شما زیادہ وہد نہ زیراں۔ مئے کسے دیمتر ءِ پروگرام ایش انت کہ ما واجہ بشیر بیدار چونکہ شاعر و ادیب ایں، باید انت کہ آئی واسطہ مرچی ادبی ادارہ یا دیوانے بکتیں، آئی حالت ءَ کمک کنگ بیتیں۔ بلے چونکہ بلوچی شاعری ءِ تہا، بلوچی زیمر ءِ تہا بشیر بیدار ءِ شاعری ءَ کسے بلوچی زیمر ءَ را باز دیما برتا۔ تو پمیشکا کسے ما آئی ءِ زیمر ءَ چہ گیشینت نہ کنیں۔ تو ما کسے جہد کتا کہ دیمترا اے پروگرام ءَ چہ پد ما بشیر بیدار ءِ واسطہ کسے یک دیوانے بکنیں، اودا کسے آئی ءِ شاعر کسے گشندہانی زبان ءَ گوشنت۔ دومی کسے اے دیوان ءِ نسبت ءَ ما اے اعلان ہم کناں کہ مئے زیمر تاک ءِ نوکیں تاک کہ پیداک ایں، آ زالبول گشندہانی سرا ایں یا بلوچی زیمر ءَ زالبولانی کرد۔ تو ایشی ءِ تہا اگاں دیوان ءَ نبشتہ کار نشتہ، واجہ ڈاکٹر صبور صاحب ءِ، طاہر حکیم صاحب ءِ، عبید شاہ صاحب ءُ ڈاکٹر غفور شاد، صادق صبا، واجہ بلوچ خان، دگہ ہمے نبشتہ کار یا ادارہانی سرپرست کہ ہستاں، آ کسے وتی نودربراں یا ادارہ ءِ کسے نبشتہ کاراں بگوشاں کہ زیمر ءِ تہا کسے بلوچ زالبولانی بارہ ءَ نبشتہ بکناں، تاکہ ما اے پٹ ءُ پول ءَ وتی کامیاب ببیں، تاکہ ما، چونکہ مئے میوزک ءِ تہا، زیمر ءِ تہا تا کوہن ءَ کسے زالبولانی مزنیں کردے، بلے آ شموشگ ءُ پراموش کنگ بیتا، تو آ کسے دیم آرگ ببی۔ مئے آیوکیں یک کسے اے مئے کہ سال تاک پیداکیں، ایشی توکا ما زیمر ءِ سرا یک تاکے ایر کتا کہ بلوچ زالبولانی خاصیں نمبرے ءِ شمارہ ایں۔ ایشی ءَ چہ رند کسے ما مرچی دیوان ءَ اے ہم حال دئیگ لوٹاں، اعلان کنگ لوٹاں کہ مئے ادارہ ءَ کسے فیصلہ کتا کہ ما وتی بلوچی میوزک ءِ سال ءِ شرتریں سوت ءَ ایوارڈ دئیں۔ سالانہ ایوارڈ ءِ کسے ما اعلان کنیں کہ ہما سوت کہ بلوچی زیمر ءِ تہا، بلوچی میوزک ءِ تہا درستاں چہ وشتر گوشگ بیت۔ آ کسے سال ءِ دسمبر ءِ گڈسرا یا کسے جنوری ءَ ما کسے وتی بلوچی ءِ شرتریں میوزک ءَ، آ توری ورنائیں گشندہے بہ بی یا کسان سالے بہ بی یا کسے ایکسپیرینس بہ بی، آ کسے تجربہ کارے یا کوہنیں کتکارے بہ بی، آئی ءِ سوت کہ درستاں چہ گیشتر دوست دارگ بی، گوش دارگ بی ءُ آئی ءَ کسے باقاعدہ یک نیمگے کسے میوزک ءَ سرپدیں جج ننداں ءُ آئی ءَ چاراں، دومی کسے ما سوشل میڈیا ءُ راج ءِ کسے ذریعہ ءَ آئی ویورز ءُ گوشداروکاں چاریں۔ تو کسے ما وتی شرتریں کسے ایوارڈ کسے اعلان کنیں ءُ آ ایوارڈ کسے ما بلوچی زیمر ءِ مزن نامیں لیجنڈ ناکو فیض محمد بلوچ نام ءَ کتا کہ فیض محمد بلوچ ایوارڈ کسے سال ءِ شرتریں گشندہ دے۔ مرچی کسے مئے اے میوزک ءِ کسے ادارہ ءِ کہ پروگرام ءِ موسیقل، تو ایشی ءَ کسے چو کہ شاکر زامرانی نام ءَ ایں، تو مئے مقصد کسے بنیاد ہمے بیتگ کہ ما وتی کسے زیمرکاراں، گشندہاں وڑے نہ وڑے ءَ کسے دست ءَ بگریں ءُ کمک بکنیں۔ بلے پدا گپ ہمودا اتکا کہ بازیں جاگہاں کسے بلوچی متلے کہ پہ دلکش نباں جوانیں کار، ءُ ما کسے جہد کتا بیت کہ مئے دست نہ رسا یا کسے بلوچستان انچو کہ مزن ءُ شاہگانیں، انچو کسے آ بزگی ءُ لگتمالی ءُ بے وسی کسے آماچ ایں۔ تو شاکر زامرانی ءِ واسطہ کسے مئے ادارہ مرچی یکے وائی شرپ ءَ دیوان ءَ کاں، گشندہ کسے ءَ شرپ دیاں ءُ ما وتی راج ءِ منتوار ایں کہ آتکگاں ادا کسے ساڑی آں۔ ءُ ما کسے آئی ءِ دیوان کتا تو ما کسے باقاعدہ اعلان کنیں کسے شاکر زامرانی ءَ چہ وتی ادارہ ءِ نیمگا 4 لکھ کلدار ءِ کسے کمک کنگ ءِ جار ءَ جنت۔ اگرچہ 4 لکھ کلدار چو مزن رقمے نہ ایں، بلے چونکہ مئے ادارہ ءِ کسے وس ءُ واک ہمے بیتا، ءُ آئی مستریں مقصد چہ کہ شاکر زامرانی یک رندے پدا زندگ دارگ، راج ءِ دیما آرگ، ءُ کسے مہلوک ءَ کسے اے گوشگ کہ شاکر زامرانی انگہ زندگے نہ مرتا۔ ءُ ما شمئے درائیں واجہانی یک رندے پدا منتوار، خاص کر کسے بلوچستان اکیڈمی ءِ کہ آئی ءَ کسے مارا گوں اے دیوان ءَ بنیاد ءَ سہب ءَ بگر داں بیگاہ ءَ، بلکہ چار پنچ روچ کہ مئے سنگت کار ءَ ایں، مسلسل کسے مئے ہمراہداری کنگا ایں۔ ءُ ادا کیچ ءَ موجود ایں، ہمے تربت ءَ موجود ایں صحافی برادری کہ ہستاں، آہانی ادارہ ہستاں، دگہ ادبی گل ہستاں، تربت یونیورسٹی ہستیں، ءُ دگہ مئے ادا کماشیں واجہ، واجہ ڈاکٹر عبدالصبور، طاہر حکیم، ءُ واجہ ایاز ہاشم کہ کلچر ڈپارٹمنٹ ءِ کسے مئے ہم کمک ءُ ہمکاری مارا گون ایں، چونکہ مئے کلاس ہمودا بیگا ایں، بلکہ بلوچی سروز ءِ کہ کلاس ءَ کسے ایاز ہاشم ءُ دگہ سنگتانی، ءُ واجہ عبید شاد، ڈاکٹر غفور شاد، صادق صبا، عارف عزیز، واجہ میر اکرم دشتی صاحب ءِ ہم لک منت کہ ہر وہد ءَ کسے کراچی ءَ بگر داں شال ءَ یا ادا ہر کجا مئے دیواناں ہمراہداری ءُ دگہ بازیں شاعر ءُ ادیب، نبشتہ کار یا کسے زبان دوست ءُ راج دوست دیوان ءَ ساڑی آں۔ بگندے یک یک ءَ مردمانی نام گرگ نہ بباں، واجہ یوسف گچکی صاحب کہ کماشے اے عمر ءَ تک بلوچی زبان ءَ یا بلوچی زیمر ءَ ہمراہداری کنگا ایں، ما اے وڑیں واجہانی کسے دلبڈی، بلکہ ہمیشاں کسے چیزانی بنیاد ایر کتا کہ مرچی کسے ما اے وڑیں دیوان جمینگیں یا اے وڑیں ادارہ محکم و قائم آں۔ ما شمئے درسانی لک منتوار آں کہ مئے دیوان ءِ دیمتری بہر کسے زیمری مراگشیں، وتی گشندہاں گوش بدارے و شاکر زامرانی ءَ یک رندے پدا گوش بدارے، وتی زیمرکار ءَ شرپ ببخشے، تو مئے کسے زیمر و مئے زبان دیمروی کناں۔ سلامت بات۔ منتوار۔ من گوں والنٹیئرزاں دزبندی کناں اور بلوچی میوزک پروموٹر سوسائٹی ءِ سرجمیں ٹیم ءَ و آئی ءِ انتظامی مجلس ءِ باسکاں کہ آ اسٹیج ءَ بیا انت و واجہ شاکر زامرانی ءَ چیک ءَ بدیاں۔ و ما واجہ ابراہیم بلوچ کہ یونائیٹڈ بلڈرز ءِ کارمستر ایں، آئی ءِ منت ءَ گریں کہ آئی ءَ واجہ شاکر زامرانی ءِ کمک کتا، پلاٹے داتا۔ واجہ ایاز ہاشم ءِ وسیلگ ءَ واجہ مہراب گچکی ءِ منتوار ایں۔ ما اے واجہ ہوں دزبندی کنیں کہ آ اسٹیج ءَ بیا انت۔ واجہ ابراہیم بلوچ، واجہ مہراب گچکی، واجہ ایاز ہاشم۔ واجہ شاکر زامرانی ءَ چیک ءَ بدئینت۔